الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما ينفعنا والحمد لله على كل حال. وعين كجرني فرائدي دحلك يا مسيدي مسائلك دحلك اللوقي من أيي وعين وجود ما يفصل وكذا عندي يا شيخ تصحيح المسائل تصحيح عند مسائشة سيدا شبك الله قصاره أوه أنا وارثك الصي دحرك الصاهي سامي سواء شبل هين مركا لقى حد ليوم مسألة اسمه هذا وانا ميراها وقومهم سنة ايو كميديا هاي ابغاب تدحلك اصول المسائل كي يتصيح المسائل كو وحو شاقو يلي انك سرت الفريضة هذه فريضة دي مسألة دي او فريضة لوكي جدا سهامتي اي قاتين على جنس واحد جنس كليا هداي كتبتو ويقيم سمو إذا ضرب عدده عدد كيس يترد سأيا لقل فريا في أصلها مسرد أصل كذا أيا لقل فن ومركا يتباينان ماذا حيضا يا أشخاص يكتبتي يا سهام تكتبتي مركا يتباينان يعني وفي تريوي هذه وافقي كرنا ده وافقي يا سهام دو مركا يكوا يعني روسا يسهم دي وافق يسا يا لقول فريا مركا ضرب عدده عدد كي او دمي سيرن عدد كي مدحيا ضد كان يسهم دو كتشبت او دمي سيرن اما وافقي يسا يا وافقي لو عليه في اصلها لقول فريا بلا عول وباصلها وبعولها ايضا عول كذا وطنا ولا لقول فن أو جنسيني أما لبا جنسي لبا قولو أيهي كتبتي فأكثر أيه وحكا بضانا هل جنسي لبا جنسي صدح إلى أفر أيو كبكو قارا فأكثر ضريبا والا نفن يا بعض وها بركة دافي بعض بركة كلام لقو نفن يا ضريب بعضها بركة با لقول فريا ضريب بعضها في بعض با لقول فن مركا ايديه تباينان بركة بركة كرا روسيا ومركا لا يسكن فريا هدي اي مركا توافق جرينا دي مركا وفقيا لو عليو ايا مركا لا يسكن فريا هدي اي تماثلان لا يسكبان افده ميت كودون با لقاتا هدي سداخلان كبدان ايا لقاتا ثم ان دا كدي في اصل المسألة ثم ضرب الحاصل في اصل الفريضة فريضة اصل كذا ايا لقود افتا بلا عول مركد وبعولها مع عول كذا لقود افتا فما بلغ صحة منه وحي اي قادو اي كان صحدا een dadka xisaabta yaqaan way isaga fududahay laakiin dadka aan xisaabta aqoonin manhajka ayaa laba farac buu ku leeyahay oo farac uu kaga hadlo tasiixul masaa'il iyo farac munaasabada ka hadlo markaas dadka xirta ayaa diyaar qoraladii asalka wax u baran jireena mid soo maray laba laba ku dhufa ama laba laba uga ama hal yaani afar afar ka jar ma jirin ama yaani laba afar ka jar soo maray ma jirin ila marka la dhaa isku dhufashada ay u qaadanayay taa maxoolaha inta la soo qabta marka la qaybina madaxa la isku dhufanaya dadka si aad daraadeed baa waxay odhan jiray kan hore wali un baa fahma tasuu masalik marka laga hadlayo farca kan dambe munaasabadina xataa waligaan fahmaynin bay yiraahdeen marka waxaan soo saaray وحقا دور حاشيوض او جدولين ايو او كهد لأي مركا تسيح المسائل كا
oo dhowr masale markaa inoo yar xallinaya oo inoo soo yar fudaydinaya. Taas baan jeclay markii inaan waxoogay ka akhriyo dibatara aynu baabka ku xiga fasalka ku xiga aynu u gudubno tasiixul masaa'il. marka tasiixu huwa mudaacafatu asli lmas'ala, waxa weeye ma aslu masalihii oo la labanlaabo. maxaa lagu labanlaabaya? bilmiqdaari aladii yuxaqii qadarka xaqiijinaya icdaa nasiibi kulli waarithin, in la siiyo waaridkasa nasiibkiisii bicadadin saxiixin, cadad iyo tiro saxiixa, wa min duuni kusuur, iyadoon jawaab ku jirin. walcadad aladii yudaacafu bihi aslu lmas'ala, cadadka iyo tirada lagu labanlaabaya aslulmasalaha, yusamaa bijuzi sahm, juz sahmi baa la yidhaahdaa. marka wa dariiqatu tasiix buu yihi haddaba an nandura, waa inaan egna bayna sihaami kulli fariiqin min alwaratha wa cadadi ru'uusihi, waxaynu eegaynaa sihaamta iyo sahmiyada ay qolo walo dhaxlayaashi qaateen iyo madaxyadooda iyo ashkhaastooda, inu isu eegaynaa. awalan fain kaanat munqasima, hadday u qaybsamayso oo waa marka dee masal ama mumaathala oo kale ay jirto ama ay ru'uustu tadaakhulayso sihaamta oo kale, falaa taxtaaju ilaa camalin ay min aslihaa tasixu, asalgeedaasay ka ansaxaysaa. wa in takun min aslihaa tasixu fatarku tadwiini lxisaabi ribxun, wahal guraxmiyaduna hadday asalkeeda masaladu kaaga ansaxdo wax kale uma baahnido xisaab dheeraynteed inaad iska dayso, waa ribix iyo faa'iidayso aad waqti ay ka faa'iidaysanayso. mithaal buu markaa inoo sameeyey, wuxuu yidhi meyd baan indho wuxuu ka tegay hooyadii, laba inan uu dhalay iyo inan u dhalay. masaladu dee waxa weeye waa lix, hooyadu waxay qaadanaysaa hal, waxaa soo hadhaya shan baa soo hadhaya oo markay lixdii hal ay qaataan shan baa soo hadhaya, cadarhuustooduna waa shan. wax jabi markaa masalada kuma jiro, shandaasuun bay inankiina qaadanayaa laba, inantiina hal qaadanaysaa. leannu mase waxaan yihi lix baynu ku dhisnay, hooyadii hal bay qaadatay, shan baa soo hadhay, laba inan oo afar u taagan, afar ablo u taagan, laba madax iyo inantii oo hal madaxa, shandii bay qaybsamayaan. aslu lmasala sita wa tasixu min sita ay min aslihaa tasixu, asalkeedii ayay ka ansaxaysaa. taasi waa mid. alinkisaar calaa fariiqin waaxid xaalatin mubayana, marka ay hal qolo ka jabto mubayana iyo waxay noqonaysaa markaa muwaafaqa. thaaniyan wa ama idaa kaana sihaamu fariiqin aw akhar laa tanqasimu, markaanay u qaybsamaynin calaa cadadi ruusi qisma saxiixa wa min duuni kasri, markaanay u qaybsamaynin fainahu yaqtadii tasixa almas'ala, taasi waxay keenaysaa masaladii in la tasxiixiyo oo jabka laga saaro. wa kamaa yeli alinkisaar calaa fariiqin waaxid, marka ay koox keliya ka jabto fii xaalati wujuudi inkisaari calaa fariiqin waaxidin min alwaratha fanatabicu maa yeli, waxaan raacaynaa waxaan soo socdaa. nanduru, waxaan eegaynaa bayna sihaami lfariiqi, fariiqan iyo kooxdan isaamiyada ay qaateen, wa cadadi ruusi iyo madaxyadooda, ayaanu soo tirada madaxyadooda. falaa yakhluu, ka madhnaan maayo min an yakuuna baynahumaa imaa mubayana oo wahiya cadamu wujuudu qaasimin mushtarakin bayna alcadadayn, inay mubayana ka dhaxayso oo aynaanu jirin qaasim ka dhexeeya labada tiro. aw muwaafaqa, huwa wujuudu qaasimin mushtarak bayna alcadadayn, waxaa jira qaybiye mushtaraka ayaa labada cadad u dhexeeya, usana yaraa jira. haddaba fain kaana baynahumaa mubayana, haddii ay mubayana u dhaxayso oo sihaamtan ay qaateen iyo tiradan fariiqa haddii ay u dhaxayso mubayano,
فإن جزء السهم عدد الرؤوس جزء السهم يلا قلوا فرا يا مسر هذا وحنا قلنا يا مدحية ذوذا مثال أي مركز نادي جاي وحوي لي ومثال جهرا ونوكر ليونه ما يبان يدوي حكته هو يدي إن أنا نلاي يلا بها بلاد أو نلاي مسألة دوال لحبي كان اسوي سيدي هو يسود دور إيسا كتيرا هو يدي حلبة يقادة شمبا صوحة داي مركا وحي نسويق إن سهام دو صوحة داي وشنا إيا عدد روس دي وأفر ويا إنا هنا والله مدح حبلو هنا والمدح مدح أفر إياشن مركا نسويق إننا تباين باكر دحيا لما ترؤوك سو إسحيا تباين باكر دحيا مركا سيام دوضو واشن عد روسو دافر او دحين ميسو مباينة كده حيسا قاسي مشترك بان شرين جوزو ساميكو مركا ووحو نقونا ايا عدد روس او افرا عدد روس او افرا ايا لقولو فرا يا مركا مسلا دي اسل كيه ديو الليح دا هيدا افر الليح لقولو فتاي مركا افر يلا باطن ايا مسلا دي نقونا ايسا الليح لقولو فتاي افر افر يلا باطن قبل ما مسألة دي هروح كلها أيوم بجوزها ميجان أتكلم فتاي أتكلم فريساب هو يدو تيار هل بيكره أي كلها جوزها ميجان أتكلم فتاي محوها أفر أفرون يقول فادي وأفر تي عصابه ما حد تيار كلها يشان إمك ما حد مسألة أتكلم فتاي ده واحد أتكلم فتاي أفر سو ماها شافر تاشن يقول فشان دي إلى حين والله باطن مرك هذا قيب السنة إن جلتهم بهلا يشر يتبنك الصهري وحنا إن جلتهم بهلا يحبلهنا شنشن أيه ليان أبغى لا تجي مرك أبغى ويجي قادتي لا تجي صهري هالسنة وحوي أصل مسألة والستة وجزء سهمية أربعة وتصيح من 24 أيه مرك أنا كأن صحري الانكسار على فريق واحد حالة الموافقة أيضا فريق ركتب طي موافقة نود حيصو وأما إن كان بينه موافقة هذه وحكذا حيا موافقة ويهي فإن جزء السهم وفق الرؤوس جزء السهم مثلا لقوله فريق يوحو نقول يا رؤوس هل كأي كوافق ذي مركز سهم تؤو رؤوس بقى لو علنا يا وفقك وفقي قد أسامرك أسل مسليه لا قد فريا مثال بو إنوديك وعيري وزوجة نبان اندوحو كتي حاس كيسي صدح إنان أي ولا ليهين حقه يحق أبا ما حق أبو أيك ولا ليهين يصدح حبلات وأي ذا يجونا ولا رها صن أما أشقى وذيهين أما اللي أبي وذيهين مثلا هل فرلهم بهذا كتر الزوجة أو ذا أفر بي أسلم مثله النقر يسع هل بي قادنا يسع صدح با صهر يسهم دي وصدح عدد رؤوس لو إمسا ترى ذي ضد كري كتر ترى وإمسا ده صدح ذينا والح إيه صدح ذهب لوضو صدحا واسقال محاكا بحيا مركا صدح إيه سقال محاكا بحيا توافق بثلث باكا بحيا إن سقال كان مركا عدد روس قودا وفقي يو عليو صدحا صدح با مركا جوسامي قنقونا يايو مسرا دي آد كلو فريسا أفرطا هيد لابا إياد طبا أي يكون نقونا يسا محاي هو إيادو كاقاتي مسرا دي هوري دي صدح وحال بايكا قاتي صدح قلو فوا صدح أيونا محاي قاتي صدح صدح وصدح قلو فوا واسقال إنن كي بوحو هلا يا لابا إنن تي لا صدح دي أبلو من هلا البي هلا يا إنن كي بوحو هلا يا صدح إنن من لبي هلا يا ومرقى أي هل فريق كتبتي إيه وحا أدحي يا فريق أي سيان دي سنة أي موافق أي تحي
الانكسار على فريقين او اكثر مرقى اي كتب طيلبك وحوض اي وحكا بضان الانكسار على فريقين او اكثر تاني ويكا هول بضان دي مرقى اي لبق ولا كتب طيلة صدح هي افر ايضو تاني لبطة لابك اليوم بين لاضي هل قول مرقى اي كتب طيلة اي حيضون ايضو هل نظرو كليهو يعني سهامت اي روست اون ليسو ايجي اي مبايرة موافقة ليسو ايجي تاني لبطة لابك اللاضي اوكال الدنبي ايا وكيف يقول إذا وقع الانكسار على أيثر من فريق من الورثة فنتبع ما يلي ننظر وحناك إن بين سهام كل فريق منكسر وكتب وعد روسي سهام ذا فريق كسا أو كتب أين يجينا وعد روسي بين سو يجينا ومرك خرير فإن كان بينهما مباينة هدي مباينة نأخذ جميع الرؤوس مدحية دوردن هل كاسين ودقرا إنها يوم محفوظ بالإله مثبتنا كتب دقر هدى قرنا محفوظ بالإله دان وإن كان بينهما موافقة هذه موافقة إنسان ناخذ وفق الرؤوس رؤوس وفق يوهد أيين قادر إنا لبدا مركز هيستو هذه اللبدي بالتباينين هذه هو اللبدي متباين هيستو هذا مد متعين من موافقية هاي أديه هنقال وفقية سوء عليه حدنا لبدو دي بقى ليسو سي ايجي لبدو دي صوحر اي لسو هدو تباين قد حياء يقال ليس كل فرية هدو تباسل قد حياء مد بعض قادر ايسا هدي متداخلين كبضان بعض قادر ايسا هدي موافقية مد وفقية بعد كل فرية حاصل قد بيترى اسل المسليه اللي كل فرية وجسامي يكاد ضرب يكاد كصوب بحي أما متكود مركي مماثلة هايان أما موافقة مركي أني وفقي له عليا أما تباين مركي تلين لما هو دي الله يسؤوله فتاي كاسا جسامي يكون نغني كاسا مركا أسل مسترين اللي قلوا فرايا مثال بينو سمي ما يدبان إن دوء عكتك أي هو يدي صدح ولال وأي حق هو يكون عليهين إيو ليح أدير ليح أدير بينو أيول أيو كتجي هذا محمد سر هذا فر الكشرة إلى واتر نيم سر هذا هل فر الكشرة فر الكاسون مخرج كيس ما يكبر عيسى يهو يدوم بمر يهو يدا إيو إن إياه مر قايم كذو فر الأسود سبي دور عيسى كوا الناس سبي دور يان وانا متداخلان لبداسي لحبا لقلسي مثل ذي هو يدو هل بيقى ذن عيسى ولا لها حق هو ينا وصدح لبا ثلث بيقى ذن عيان اذي رضيو عصباءنا صدح بوصو حريا ففي المسألة انكسار على فريقين مسألة وحقصوا ان شبه اللي بقوا لك شرطين سهام فريق الإخوة لأم واللبا لا ينقسم على عدد رؤوسهم وهو ثلاثة لبا يصدح السبق بصمام سهام فريق الأعمام ثلاثة وحيقاتين سهام فريق الأعمام وصدح لا ينقسم على عدد رؤوسهم وهو ستة يقول هو اللي هذا فريق الإخوة كوحدا ولا لها عدروس وضوا صدح سهام توضنا واللبا تباين باكد حيا صدح دي حلقا ايقو هاي محفوظ يكو بادوا عدروس وصدح وحدو تبادا فريق الأعمام كوحدا ادير هذا عدروس وضوا اللح سهام توضنا وصدح موافقة أيها كذا حيساب أي ثلث سوى فقيان أعمام للإحدى ثلث علي اللباء محفوظ كاللباتنا هو اللباء لباء محفوظ بعض هيستا مركا صدحي اللباء هيستا أيها مركا دي سوء اكتو محا كذا حيا تباين با كذا حيا لباء دي سوء فمركا لباء صدح كله فو والليح
لحدي واحد كله فتاة أسن مسليه هوري أو لحها لحية صدن أي يكون غريسا لحية صدن كا قبل فريق ولبوح كلها كي هوري أيوم بعد كله فريسا هو يدو حلبة يكون هاي صمى لحوله فوالي ولا له وحي كل هاي اللبا لحوله فوالا بيوتون من أفر بيوقا هذا أذي الرد صدح بيلا هاي إن لحوله فو واسدية ذي يطوان من صدح ذا سيء يقونا قادنا إيان وهل مثال مركا أي أوليبا قلنا أي تبايوتي قلنا أي توافق ذي مركا كلنا يعني صدا صو كلون مثال كدوية يعني أمثلة محلولة على الانكسار وتصحيح المسائل أي أيضنا الله سيصعوتا لكن هل كاس قلنا فيما يو إذيك أي مركا عند أي كتب تكره أيضا إن شاء الله تعالى كسي أغن دونتان مركا فزل كتصحيح المسائل كقوذبا وحن في لهينا وذا أوليتين وفانتين إن تامر قاعد كسوق قذبته فصل في الاختصار وحلي واختصار كي في مسائل الفرائض مسائل كيف فرائض كلا اختصارين أيه إلا جابين أيه في الاختصار في مسائل الفرائض وجابين بس الذي أيه مرنا ستة أربعة لورس كلا مرنا ولا جابين كرا اقتصارنا waxaa looga jeedaa in la yareeyo adadkan iyo tiradan ay masaladu ka ansaxayso oo la yareeyo la yiraahdo marka wuxuu sheegay qul iqtisaru nawaani iqtisar huwa laba nooc ahadu amid kod bayna sihami wa sihamta dhixdooda faturadu alfariida فريضتي هي مسألة وحلو عليها لوفقها بقى لو علينيا أذانيك اللي بعدين بين الرؤوس ويانو ومضحية هي ضتي وحق هذانا هي ورثها هايو فإن كان بينهما مماثلة هدي مماثلة جرتو اقتصر على حد ما لقوه قابصر أو مداخلة هدي جرتو فعلى أكثر ما لقوه قابصر أو موافقة ما جرتها فعلى الوقف ما لقوه قابصر فلو توافق عدداني هدي في جزء نسيا وافقان ضرب ذلك الجزء من أحدهم أيها في الآخر خلال الله قلوا فرأي وحن نري اختصار وإن غيري عدد كم أي مسرد كأن صحي صوب مرخ روح مروح إلى قبل العمل إن تنوح بالله قبل بأن مرخ رب الله صوي ريسا ومثلا هذه أي نندوك تجهز كيس يشان ويل شن دي ويل أيام مركا إسكت دبادين تاي أفر بادين تاي مدنا أنا مركا هير يا عود كريا لنن أي أفر بادين تاي ماشي وحكو صاهري زوجتي إيو ابن أي أكو صاهري دي مر مناسقة واد سمين كرتايو يعني مر كوري مسلا ده هرادي سكرتايو أفر مناسقات سمين كرتايو دي سكرتا واني سكرتا إن عروض ترى يوض ما يدارينا عيد كرا أيادا شيء مر كواد سكباسو قابين كرتايو واحد كدي كرتا إنه كان ينتيون إلا إن أيضا فرق اسم الله أيضا فرق لنبا إلا هذا حيو ثمن بي ثمن كذين إقادته كان كرنا أدو حيسيون وذا سيسو هل كاد يعني مركز مثلا زوجته أدو حيو ذا سيسو آد مثلا مركو دائم مدينة صدح ذي صحري أدو مركو مدينة أدفرت صحري وقيمين لهي حدنا مركو مذكر أن إذا صدح ذي صحري أدو قيمين لهي حدنا مركو كيسة حالتين لوضع صحري حدنا مركو مذكر أن إذا كصحري وعد وصيل لهي وحو بكالون بيكو صوضة شمع يا مركي زوجته ذي وحي هذا قادته وحد كانك تاون كنين وكليه هو يساق وضصي واقتصار قبل العمل بالا إلى ذات مرنا واحد إلى ذا اقتصار بعد العمل
intii la shaqeeyay kadib baad haddana dib u ikhtisaarinaysaa. Waa masaa'ilu raddiyo waa tii mar hore masaladaas oo kale waynu soo marnay. Mayd baan idowgda inaanu dhalay iyo inaanu inagiisu dhalay. Masaladu waa lix. Bindadu nis bay qaadanaysaa, bintul ibniguna sudus bay qaadanaysaa. Lixdii markay saddex bintu sulbigii intu qaadato dan kalena hal qaadato afar labaa soo haraya. Cid kalena ma jirto. Labadan iyagii baa lagu celinayaayo waa tan hore u soo binisbati furuudihim baa loogu celinayaayo labadan inda afar laga dhigo ila in masaladii hore saadkii hore faralkii midda saddex bay qaatay midda hal bay qaadatay markaa salaasato arbaac iyo rubuc bay isu ahaayeen. Tana inta sidaa laga dhigo afar laga dhigo ayuun bay bintu sulbina salaasato arbaac qaadanaysaa tana ay qaadanaysaa rubuc. Ikhtisaarku waxa weeye inaad gebigeedaba afar aad ka dhisto, afar aad ka dhistaba halkaad markii hore lix ka dhisti laydeed afar kala siin lahaydeed haddana tan kala qaybin laydee aad wadwadi lahayd inaad markii horeba intaad afar ka dhisto aad markaa bintu sulbigana saddex siiso bintul ibnigana aad siiso hal aad siiso. Taasina waa mid wuxuu ku yidhi haddaa wuxuu yidhi sheekhu waliqtisaaru nawcaani waa laba nooc axaduhumaa midkood bayna sihaami sahmiyaal kale ayaa laysu eegayaa sahmiyaalkan masalada ku jira ayaa laysu eegayaayo fariidadii wafqigeeda ayaa loo celinayaa. Taasay ka ansaxaysaa markaa nasiibkastaana wuxuu noqonayaa wafqigiisa. Tusaale ayuu inoo dhiganayaa shaarixu wuxuu yihi falaw khalafa bintan wa zawjatan wa jaddan, hadduu ka tago nin inan iyo xaas iyo awow ayuu ka tegey. Fa bilbasti min arbacatin wa cishriin, marka la bastiya la ballaadhiyo waa afar iyo labaatan. Liannahu thumun iyo sudus baa ku wada jiraa, thumun iyo sudusna tawaafuq binis baa ka dhexeeya. Mid niskii qaado ka kala ku dhufo lix niskii oo saddexa qaad sideed ku dhufo ama sideed niskeedoo afar qaado lixda ku dhufo afar iyo labaatan wey, afar iyo labaatankaasay noqonaysaa. Inantu kala badh bay leedahay oo waa laba iyo toban. Zawjaduna thumuna oo saddexa bay leedahay, awowgu sudus oo afara buu faral ku leeyahay, shan baa soo haraysaa. Markaa isugu laba iyo toban inadu qaad saddex markaad u geyso waa shan iyo toban, afar awowgu qaatay markaad u geyso waa sagaal iyo toban, afar iyo labaatankii maxaa soo haray shan. Shantaana wuxuu ku qaadanayaa casabanimo isaga muxuu noqonayaa markaa wuxuu qaatay sagaal. Masaladii markaa waxa weeye inandii oo laba iyo toban qaadatay iyo hooyadii ay haweenaydii oo saddex qaadatay iyo awowgii oo sagaal qaatay waa saddex iyo laba iyo toban iyo sagaal ayay kala noqdeen. Markaad maasihaamtan isu eegto tawaafuq bithuluth baa ka dhexeeya mid waliba yacnii dee thuluth ayay iska waafaqayaan. Markaa saddexda zawjada waxaad u celisaa thuluth oo hal ah, labiyo tobanka inantana waxaad u celisaa thuluth oo afara, awowga sagaalkiisana thuluth oo u celiyo saddexa. Markaa hal iyo afar waa shan iyo saddex waxa weeye markaa hal shan iyo saddex sideed weeye. Markaa wuxuu yidhi bilbasi min arbacatin wa cishrin lilbinti niswaha walizawjati thumuna waliljadi sidu bilfardi walbaqi bitacsi wa bilikhtisaari min thamaaniya, marka la gaabiyana sideed ayuun baa loo celiyay litawaafuq ilansibaai bithuluth. Ansibaadana waxay isku waafaqsan yihiin, thuluth bay isku waafaqsan yihiin. Lilbinti arbaca ayay leeday, walizawjati sahmun bay leeday, walil jadina thalaathatun ayuu leeyay bilfardi wa tacsiib.
مركزنا وها وايم واقتصار بين السيام فتردد الفريضة لوفقها وفقها لا يا دمنتد لو دعني يدرس يقيم سر هالكين وشوكت والله أعلم.